السلام عليك يا حبيب الله محمد. حنة وعيجنها الماي تشريحتها بالديرة، صوت الهلاهيل هاي براس العرب غيره. حنة وعيجنها الماي تشريحتها بالديرة، صوت الهلاهيل هاي براس العرب غيرة. زفة عرس وبشوق من عيوني غالي، سيرة عرب وسبع من طينة علي الكرة، مثل النخل بالريح ما يفتح جدع بينا، قبل الجد من الوقت تتراكص سوارينا. حنة وعيجنها الماي تشريحتها بالديرة، صوت الهلاهيل هاي براس العرب غيرة. حرمل العشاير دخلة الملقى تغدر، هوسة الزفة تحتار والمعرشة تشتت. خلنا تسعد غلوة ولا السبع جبنا الابواب، حنا جديها سلوى وهالهيلة تنبت زيت. خلنا تسعد غلوة السبع جبنا الابواب، حنا جديها سلوى وهالهيلة تنبت. غنت هي وهاي وهي وهوت سعب البرحية وحلوة روس العربية يلا. غنت هي وهاي وهي وهوس سعب البرحية وحلوة روس العربية يلا. غنت هي وهاي وهي وهوس سعب البرحية وحلوة روس العربية يلا. إدارة الإنتاج علي عواد الذبحاوي. ومشينا بالميدان دور الشتنا الأولى، فزعة علم صف نلعب بالخصم جولة. ومشينا بالميدان دور الشتنا الأولى، فزعة علم صف نلعب بالخصم جولة. بسم الله الرحمن الرحيم. قال تعالى في كتابه المجيد: يا بشراي هذا غلام، صدق الله العلي العظيم. البشرى تعني الفرح، البشرى تعني الارتياح. اليوم الاثنين 1/7/2024 مناسبة زواج محمد ابن رعد ابن جميل. يستحضرنا في مثل هذا اليوم أن يكون إلى جانبنا جميل عبد الشهيد، كامل عبد الشهيد، حتى يشوفون الفرح عند أحفادهم، لأنه كانوا يتمنون وجود هذا اليوم، لكن البركة بالاولاد الموجودين، جيل رعد ومضر ان شاء الله، واخوانهم وعمامهم الموجودين. مناسبة طبعا جميلة جدا ورائعة جدا، واحنا في غاية الفرح والسرور لانه محمد شاب مثالي ممتاز، عاقل، طيب، عنده علاقات اجتماعية كلش ممتازة، ويستاهل رجل مدرس وماجستير في اللغة الانجليزية، يستاهل كل الخير والتوفيق. فرحانين الواقع من الاعماق، كل احنا واصدقائه وناسه ومنطقته، نتمنى الافراح ان تستمر في هذا البيت، بيت علاوي. اليوم فرحانين كلهم، يعني صغيرهم وكبيرهم، نسائهم ورجالهم. نتمنى ان الفرح هذا يدوم ان شاء الله، ونتمنى له ان شاء الله مزيد من الافراح في بيت رعد، وان شاء الله الى اولاد مضر ان شاء الله. ونتمنى لمحمد وليدنا العزيز ان شاء الله الاولاد والذرية الصالحة الطيبة، يستاهل كل الخير والتوفيق، والف الف مبروك. يسوى الدنيا وما بيها، يسوى الدنيا وما بيها وفرح لمحمد. يسوى الدنيا وما بيه يفرح لمحمد، يسوى الدنيا وما بيه يفرح لمحمد، الدنيا وما بيه يفرح لمحمد. الله الله. بسم الله الرحمن الرحيم. نهنئ الأخ أبو محمد بجفاف ولده محمد، ونتمنى له الموفقية والصحة والسلامة والتوفيق بالدنيا والآخرة، ونتمنى له الذرية الصالحة بالرفاه والبنين، ونتمنى لكافة أمواته وبالخصوص إلى والده العزيز والد رعد، يعني جد محمد، بالرحمة والمغفرة والدخول في جنات النعيم يا الله، التوفيق والسلامة، وأشكر لك بركة سيدي. كل بالمجيد. تحياتي. هاو باخوانه، واخوانه يتباه محمد، اخواني يتباه محمد، اخواني. اخواني طه محمد. هيك احنا متخاوي وبروس العرب غيره، سيرة عالي وللموت ما بدلنا سيرة. هيك احنا متخاوي وبروس العرب غيره، سيرة عالي وللموت ما بدلنا سيرة. ميدان يعرف حالتنا الديوان، يحسد وقفتنا الخوان ومن رضعتنا يلا. الميدان يعرف حالتنا الديوان، يحسد وقفتنا الخوان ومن رضعتنا يلا. الميدان يعرف حالتنا الديوان، يحسد وقفتنا الخوان ومن رضعتنا يلا. من عمه وخالك حيل مصاصر، من عمه وخالك حيل مصاصر، من عمه وخالك حيل مصاصر. اموت بدونك يا راحة بالي. انت الكبد مالي تحلالي ما اقدر اعوفك، يا ساعة السودة يا عمري البيها ما اشوفك. انت الكبد مالي تحلالي ما اقدر اعوفك، يا ساعة السودة يا عمري البيها ما اشوفك. يا مالك روحي تطيب جروحي، يا مالك روحي تطيب جروحي، عشق يحلالي يا راحة بالي. ليك بعيونك صرت مجنونك، اموت بدونك يا راحة بالي. يا مخاوي العزوبية حطك على العلم نجمة، أنا حطك على العلم نجمة. يا مخاوي العزوبية حطك على العلم نجمة، أنا حطك على العلم نجمة، حطك على العلم نجمة. احنا المن دينا ويفضل الزاد، احنا اللي نخانا يشوفنا زناد، احنا المن دينا ويفضل الزاد، احنا اللي نخانا يشوفنا زناد. اصلنا البصرة بس اخوان بغداد، اسمنا الشمس جنات كل درب ضيع، حطك على العلم نجمة يا يابا، حطك على العلم نجمة. بويا هلا بويا هلا، جران الشوق وحنيت، لما خوان اشتاقيت. بويا هلا بويا هلا، جران الشوق وحنيت، لما خوان اشتاقيت. تنظيم ما جاني بربع وزود خواني، عامر يظل ديواني بربع وزود خواني. ابدا الضيم ما جاني بربع وزود خواني، عامر يظل ديواني بربع وزود خواني. بس لو تنخاني افزع لك اني، ربع وخواني اللي يضقل كنا نشيله، ربع وخواني اللي يضقل كنا نشيله. تلقاها، بطيبة بضيج تلقاها، شحد الراد يدناها، لما نعيش وياها ظل ندوم برجاها، بطيبة بضيج تلقاها، شحد الراد يدناها. وزن عليها شوف ايش ما بيها، ايش جايب طاريها. الخوة تريد حقها اليوم، يوم تبين الخوة، يوم تبين الخوة. عرس عاشق وحيد امه، واخذ لي حبها بالقوة، واخذ لي حبها بالقوة. خوة تريد حقها اليوم، يوم تبين الخوة، يوم تبين الخوة. وعرس عاشق وحيد امه، واخذ لي حبها بالقوة، واخذ لي حبها بالقوة. وكل احنا الى خوان هذا اليوم نوقف له، نشق القاع بالهوسات يم بيت احنا ندبج له. كل احنا الى خوان هذا اليوم نوقف له، نشق القاع بالهوسات يم بيت احنا ندبج له. اخوة احباب للعريس كل احنا نهوس له، اخوة احباب للعريس كل احنا نهوس له. ويا الهيبة تاخذ عيوني، يا الهيبة تاخذ عيوني. العروسة قمر محلاها والله ونعم اختارت، والله ونعم اختارت. أصيلة هي بنت شيوخ تستاهل باسمها البيت، تستاهل. العروسة قمر محلاها والله ونعم اختارت، والله ونعم اختارت. أصيلة هي بنت شيوخ تستاهل باسمها البيت، تستاهل. انت تحبها صار سنين، صار سنين تنتظرك، صبرت والله جازاها، والله جازها مصبرك. انت تحبها صار سنين.